بسم اللہ الرحمن الرحیم۔ اینو نا دا واقعہ ننا چوکیدار آک موجود اسرہ تو ننے اطلاع تسر کہ اچانک کرے بازار ٹی خاخر لگا، نن داڑے بسن تو حقیقت صورتحال داسکان معلوم مننگ ٹی افک۔ بیٹری نا دکان اسے مننگ کیک، داٹی اسٹ تو بجلی نا مسئلہ مریک، شارٹ سرکٹ مننگ کیک، ارٹمی اکثر دکان تیٹی لائن آک لنگرہ بجلی، بیٹری نا چارجنگ نا وجہ غان ہم دا خاخر لگانے۔ تو the time ءِ نن کرے تینا وٹی اپنی مدد آپ خاخر کسفنگ نا کوشش کرین، لیکن ہرا کہ عملہ اسکا فائر بریگیڈ او انتہائی لیٹ سر مسک اور انتظامیہ نا کوشش اٹی، سنگت آتا کوشش اٹی، محنت اٹی خاخر ءِ قابو کرین اور دکاندار نا بیچارہ انتہائی بھاز نقصان مسنے اور نن کرے اور نن فائر بریگیڈ کرے انتہائی فیل، اونا عملہ اراٹ خاچنگک اور دادے بروقت 24 گھنٹہ موجود مروئی ءِ، لیکن ضرورت نا ٹائم داڑے موجود افک۔ دانا وجہ غان بنیادی وجہ تک فائر بریگیڈ نا لیٹ سر مننگ اسکہ، اینو دا خاخر داخہ بھلو نقصان مس۔ بروقت اگر داڑے موجود مروسک اور ایمرجنسی ٹی داڑے مروسک، نن تون آن لائن مروس تو دا واقعہ بھلا متوکا۔ آن لائن نہ مننگ نا وجہ غان اور دکاندار تون رابطہ نہ مننگ نا وجہ غان اور عملہ نا غفلت نا وجہ غان دا دکان نا داخہ بھلو نقصان مسک۔ نن کرے انتظامیہ نا اپیل کینہ کہ دا دکاندار نا فوری ازالہ کننگے، دانا باقاعدہ تحقیقات کننگے اور دانا بیچارہ نا اخس کہ نقصان مسنے دانا ازالہ کننگ نا کوشش کننگے۔ دا اور نن کرے انتظامیہ نا شکر گزار ان کہ بروقت موجود مس، خاص کر پولیس اور ایف سی نا کہ نن تو کمک کرے دا خاخر قابو کرے۔ منتوار، مزید کرے اخس تفصیلات مسر میڈیا ءِ انشاءاللہ تو۔